كبير المتعال. الحمد لمن قدر خيرا وخبال، والشكر لمن صور حسنا وجمال. فرد صمد عن صفة الخلق، بريء أزلي سرمدي، خلق الخلق كمال. ثم نشهد الله إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا فريق له ولا مزيق له ولا مزيل له ولا منازم له ولا مناظر له ولا مداني له ولا مجاور له ولا مقابل له ولا جد جد جهد لا ولا مثل مثال مثيل مماثل له. ونشهد أن سيدنا وسندنا وإمامنا وأحبنا وحبيبنا وحبيب ربنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله، ذلكم وصاكم به لعلكم تتقون. وقال تعالى: وهذا كتاب أنزلناه مبارك فاتبعوه واتقوا لعلكم ترحمون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم: إن هذا القرآن سبب، طرفه بيد الله وطرفه بأيديكم، فتمسكوا به فإنكم لن تضلوا بعده ولن تهلكوا بعده أبدا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين. اتر کر حرا سے سوئے قوم آیا، اتر کر حرا سے سوئے قوم آیا، اور ایک نسخے کی میاں ساتھ لایا.
वो बिजली का कड़का था या सोते हादी, अरब की जमीन सारी जिसने हिला दी। इंतहाई काबिल इज्जत काबिल कदर उलमाए किराम औद जिल्ला बुनेर ददे कली इलाके डगर बगड़ा औ द गिरदो नवाहना रागली जमा इज्जतमंदो मशरानो कशरानो जवानानो अस्सलामु अलैकुम। द सहर न नासिये औद उलमाए किरामो द बयानातो सिलसिला जारी ओ सारीदा जबा पे इख्तिसार या सो खबरी कौम खु उम्मीद लरम चे मातबा तवज्जो साते मातदा एहसास दे चिता से डेर साथ ना नासिए खुजमंगदा नास्ता और गुंडा उदा इज्तिमा ददे मकसद स दुनिया न दे द दुनिया सो इक्तेदार स नाम व नमूद हासिल अवल न दी बल्कि द दे मकसद च दे अगदा दे च द अल्लाह द किताब द आवाज पुरतशी और द कुरान करीम द चगा द हर वक्त उरसी और द खल्क तअल्लुक द अल्लाह द किताब सरा पैदाशी। रुणु क़ुरान करीम दा उदास से अनमोल तोहफ़ा दा दा अल्लाह ये उदास से लाजवाल और लाजवाब और लामिसाल किताब दे चिन्न मख के ददे पशान किताब रागले दे और नबतर क़यामत ददे गुंदे किताब बल राशि द कायनात गुट गुट ता दे द हिदायत यो पैगाम रसोले दे यो इनकलाब पैदा करे दे द अकीदे द ईमान द हिदायत औ पदा से खलकों के द खैर लारे रिस्तली दी द खैर चीने खोरे कड़ी दी औ हिदायत औ द अल्लाह द तौहीद द नूर खोर कड़े दे चिप आग खलकु के द तौहीद नुमा गिस्तल चियुदा मरगो औ दुमरा सख खलक चिप अखपला खबर अब सोक उदरे ब्या बच्चा शाता कवले नशुदा गेना दुमरा सख तदी न बल्ला नूर सोक सखी चिखपल लूर सड़े राव चत की ओ कंद के खख की दुम्र सख और दुम्र तबा हाल मुआशरा चे बेल लिबास बरबंद काबे द तवाफ तत्जी चापीरी और द अकीदे हाल दादे चे कोर द अल्लाह दे द तौहीद मरकज द बुतानो न डको उस द मुआशरा ब संग टिकवल वाड़ी अल्लाह द दे द पारा दो दो हस्तो इंतखाब करे दे दसो दो हस्तो यवे तवेले की नूर मुबीन अवबले हस्ते तवेले की सिराज मुनीर नूर मुबीन कुरान दे सदे और सिराज मुनीर साहेब कुरान मोहम्मद रसूलुल्लाह दे सल्लल्लाहु अलैहि वसल्लम। रुण वख बनाखलम खु तवज्जो बडेर दर नगवाड़म यवा हस्ती दागी नुम दे नूरे मुबीन सलफ़ दे औ दबले हस्ते नुम सेराजे मुनीर दा याद साते नूरे मुबीन कुरान तवेले की ये वाजे हरणा कोलाओ रणा संग रणा यानी दरणा ना बगैर ताता द तोर और द स्पिन फरक मालूमीगी ना
پتک کا تور تیارہ کی شین او سور کی فرق نکی گی پتیارے کے چی روانے دا جمپ او دا کڑے پتا نلگی دا لارے غلط چی چرتا پکڑا کے ارتاو شے پگٹر کے ارتاو شے نو چرنا راشی نو دا تور او دا سپین فرق واضح شی دا سور او دا شین فرق واضح شی او دا جمپ او دا کڑے ورانے او دا سمے فرق واضح شی نو اللہ وی پدے جہان کی چروانے دا شرک تیری دی دا کفر تیری دی دا جہنم کندی دی دا قبر کندی دی دا تباہ کندی دی دا گمراہ کندی دی دا بدعات کندی دی خلقو بی دینی تا دین ویل شروع کڑی دی خوچے دا رنا کل راشی تا تا و پدے ٹولو کے فرق معلوم شی او تا تا و دا اللہ لارا بالکل صفا واضح حق کاری گی لقرآن تا غک کی دے چا اللہ دے قرآن تا نور مبین ویل دی اللہ وی قد جاءکم برہان من ربکم وانزلنا إليكم نورا مبينا وأنزلنا إليكم نورا مبينا اللہ وی ما تاسو تا واضح رنا در لے گلے دا نور مبین قرآن دے چے قرآن راگے اس بخلق تا پتہ لگی چی دا غلط دے دا ٹک دے دا شرک دے دا توحید دے دا کفر دے دا ایمان دے دا جہالت دے دا علم دے دا باطل دے دا حق دے دا ناجائز دے دا جائز دے دا دے پتبا پا کمرنا کی لگی او اے رونو پا کمرنا دا قرآن پرنا کی بد دی پتا لگی خدا رنا چر رالا تاسو تا پتا دا قرآن نور دے رنا دا خورنا چی بلی گی نو دا رنا دا پار دیو پکاری سپکاری دیو پکاری لاتین پکاری بل پکاری یو کور ورلا پکاروی نو دارنا الرنا کئی کلچ دیتا دیون نوی پخوا بدا سے کٹوٹ کئی غنی وی بکنا نو چی دیون نوی نو چراغ رنا کولے نشی رنا نکی گی نو قرآن رنا وا خدا رنا پٹوا د دې د پار چک متا چ الله خو خکړی دا غدا دا ان ارسلنا ک شاهدا و مبشرا و نذيرا و داعيا الى الله باذنه و سراجا منيرا کلچ دارنا رالا نو ددی د پارا ڈیوا د پیغمبر سینوا سوا نو کلچ دا نور مبین د محمد رسول اللہ سینے تا وردن نشو نو اللہ وی پیغمبرا مخی محمد وی خو اس ور سرا سراج منیر شوی سشوی سراج منیر شوی یعنی ستا خوالا چی سوک رازی اغب ہم رنا رنا کیگی ستا پسنگ کی چی تیری گی دا رنا باغت ہم خیر رسائیں ستا خوالا چی ابو بکر راگے نو صدیق اکبر تے جوڑ شو چی عمر راگے نو فاروق اعظم تے جوڑ شو چی عثمان راگے نو زنورین تے جوڑ شو چی علی المرتضی راگے نو شیر خدا اسد اللہ تے جوڑ شو حیدر کرار تے جوڑ شو چی ابو ہریرہ راگے محدث اعظم تے جوڑ شو چی ابن مسعود راگے فقیہ الامت تے جوڑ شو چی ابن عباس راگے نو حبر الامت ترجمان القرآن تے جوڑ شو تسراج منیرے
ولی ستاسینی تا نور مبین راغلے دے سراغلے دے نور مبین راغلے دے رونو خلق پریشان دی وی چ منگ چا سرا اگرزو دی ملیانو پاپس کیوں نہ لگی اختلاف دے وی کنا وی وی دا ملیان چرت پیو خبر یو نشو منگ دا چاو منو کم خوات لار شو دا چا مل گرتی آو کو لیازا دا طولو نزان لری ساتو دی آپس کی اختلاف تے نو منگ دا دوی نصب آتے کی بو لرے زان پا ڈڑکو ماوی رو را پدی دلیل دی نخلاسے گے پدی عذر دی نخلاسے گے بگڑے والو بنیر والو پختنو دمرا خو پی گئے ستاسو ڈگر اسپتالا اسپتالو ندی لاڑے ڈاکٹرانو لا ددی بگڑی نہ یو مریض لاڑ چی یو ڈاکٹر لاڑ نو اگوے پتا باندی شوگر دے چی بل لاڑ اگوے نشتے کینسر دے چی بل لاڑ اگنوے چی دا امن دے پتا باندی ٹی بی دے او دادے دادے دے بار ترا ہوا تو دا مریض وی چی پریگ دا یو لنظم ازان تا کور تا زمان دے ڈاکٹرانو پاپس کے اختلاف دے دے علاج نکو دے دوی سدے پاپس کے یہ وہ شوگر دے بھائی وہ بلڈ پریشر دے بل وہ دا دے دا دے دا دوی سے چلے پاپس کے دے دا وہی چیز علاج نہ کم وہ ہے دے دا نوی دا غید اختلاف نہ باوجود دے با لٹون کئی سب کئی لٹون با کئی زان بستڑے کئی خو اغا صحیح ڈاکٹر او صحیح معالج او طبیب تب زان رسئی چت ددی بدن دا علاج دا پارا دا کائنات پا ڈاکٹرانو دا اختلاف نہ باوجود صحیح معالج لزان رسولے شی او اغا آخر معلوم کے دکڑاو نہ پسا نو کم چستا دا روح معالج دے کم چستا دا ایمان معالج دے کم چستا دا ایمان معالج دے کم چستا دا جنت دا لار خود لو معالج دے نو تباغ سنگ نش معلوم اولے پٹ استر گے مگر زاستر گے رنا کا تا صبح اے چی اگر صحیح معالج سوک دے نو صحیح معالج آگ دے کم معالج سرا چے دا قرآن گن دے علاج لاس کے دے سبحان اللہ دا علاج ور سر دے دا دوئی ور سر دا ام دا کا صحیح معالج دستا ولی دا دا چا کتاب دے اللہ دا اللہ کتاب دے بگڑے والا قرآن وی زمان مخ کے اتم سپارہ دا او دا سورت نوم سورت الانعام دے او آیت نمبر دے 153 یوسل 53 روستم نمبر آیت دے قرآن وی وَأَنَّ هَذَا اللہ اکبر سمرا جیب الفاظ ز سحر د شانگلی نہ را روانم دل تر اور سیدم بیگا جمعہ مز میں ہری پور کی کل تلیم شانگلی تا یو بجال تا چے دے پریوتم سار بیارا ہوتے مانز پسے دل تر عالم او پلار می پ موبائل کے قران کو لاو کڑیو تفسیر میں کو لاو کڑیو کاتہ می دی آیت باندھ میں نظر ہو لگی ایو عجیبہ گنے کیفیت را باندے راویس چی اللہ وی وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا چر تلاڑ شو کم خوا تلاڑ شو پا کم اللہ روان شو اللہ وی اَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا آخوا دیکھوا مزہ لاوے یقیناً زان پویا کا خزان پویا کا ڈگر وا بگڑے والا بنیر والا خزان پویا کا ان ھذا صراطی مستقیما اللہ یم دا قرآن زمان نیغا لاردا سبحان اللہ کم قرآن دا ان ھذا
صراطی مستقیما ام دا قران نے غلار ادا فتبعوه فتبعوه ام پدی پس روان شے سو کہے پدی پس روان شے زکچ دا آغلا ردا چے امام الانبیاء پدی پس روان دے ابو بکر پدی پس روان دے فاروق عثمان علی زبیر طلحہ و زبیر ابو حریرہ اور عبداللہ ابن مسعود رضوان اللہ تعالی علی مجمعین پدی پس روان دی فتبعوہ تازم پتی پس روان شے مخبل پیغمبر تم داویل دی چے اتبع ما یوحا الیک اے حبیبا تم پتی پس روان شا چے کلت پتی پس روان شے زبدا کائنات پتا پس روان کما فتبعوہ بنیر والو پختنو دی قرآن پس روان شے لفظ دو گورے مخی اللہ سوئی چی دی پس روان شے سراتی مستقیمن ام دانی غلا ردا دا برابر لا ردا پدی کی جم کڑا نشت دے پدی کی دا ایکسیڈنٹ خطرہ نشت دے پدی کی دا بریک ضرورت نشت دے اللہ وی نیغ پی روان شا ولا تتبعو السبولا پا گڑو وڈو لارو پسے مزا سبولا دا نیغ دا پدی پس روان شا ولا تتبعو السبولا پا دیرو لارو پسے مگر زام ولی چی پا دیرو پس روان شوی نو فتفرق بکم عن سبیلی ہی دا گڑی وڑی لارے بتا دا اللہ دا لارے نواروی چی پا گڑو وڑو زینو بیا پا دی باندی پا دی لارے نشیت لے چی کم در تا قرآن خی وی پا دی پسی دا پا گڑو وڑو لارو پسی مزا ان حاضا سراتی مستقیمن او دا دین ور پسید حمایت کی اللہ وے وَحَذَا كِتَابٌ أَنزَلَّهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ دا برکت والا کتاب دے دا مد برکتوں نے ڈکڑے دے کتاب انزلناہ مبارکن قرآن مبارک دے او اللہ مبارک دے سبحان اللہ دیتا دے فرق تا لگو رکے قرآن سدے مبارک دے او اللہ مبارک دے پری باندھی چی زوری نو قرآن دے کتاب انزلناہ مبارکن او اللہ مبارک دے فرق پکی سدے اللہ وی برکتنو اچولو والزیما اچولی پکی ما دی دی قرآن کی برکتن چائخی دی تبارک اسم ربک ذل جلال والاکرام تبارک اللذی نزل الفرقان علی عبده لیکون للعالمین نذیرا تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیها سراجا وقمرا منیرا فتبارک اللہ احسن الخالقین تبارک الذی بیدہ الملک برکتنو اچولو علا سوک دے پا منوے دا اللہ نم واخلے سوک دے نو کتاب انزلناہ مبارک فتبعوہ لمبنی آیت کی ورت ہوئی ان ھذا صراطی مستقیما دا نیغلار دا
فتبعوه رستنی آیت کی ہوئی نور در تا خبر واضح کوما چی دا قرآن دے بابرکت دے فتبعوه ددی اتباع اکے ددی قرآن سو اکے قرآن صراط مستقیم دے او کن دے منز باندے چی ادری گئے بنیر والو نوے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم اللہ نے غلار راتو خے اللہ پنے غلار میں روان کے پس نے غلار میں روان کے پس رات مستقیم میں روان کے پا فاتحہ کے ہر سڑے داوئی اوکا نوئی نوچے پا فاتحہ کے دیوئی چی اللہ ہدایت در نغوارم صراط مستقیم راتو خیا نو پا بقرہ کی پاول آیت کی درتویں ذالک الکتاب لا ریب فی ہدل للمتقین ہدایت غواری صراط مستقیم غواری ہم دقہ کتاب دے داتا تا صراط مستقیم خی مجمع لگی دلی دا صحابہ کرام ناس دی دا اللہ حبیب ہوئی امام ترمذی دا روایت نقل کرے دے امام احمد ابن حنبل پخپل کتاب مسند کے نقل کرے دے دا اللہ نبی علاج در تخیم رونو واورے زمان دا بنیر غیرت مندو واورے دا جماعت شاعت و توحید و سنت پتنگانو واورے او پا توحید باندھے مین خلقو واو رہے دا اللہ نبی وی علا انہا ستکون فتنہ او الفتن خبردار نیز دی دا چی فتنی را روانی دی سر روانی دی را روانی دی ہو کنا ہوئے دمرا فتنی را روانی دی دا مسلم پا حدیث کے دا الفاظ دی چھے نبی علیہ السلام ول ویدشپی میں قاتل دا فتنے دے کورم پا مینس کی دا اسمان نوے دا سی وری دی لکچ باران وری گی موتا دروزے ویدشپی نظارکو چشپ تیری گی چسار کی گی نوی فتنہ راپور تشوی داو کا ندا نوی فتنہ را پورتشوی نوی چی فتنی را روانی دی پا ایمان با ام ڈاکی لگی پاکی دی با ام ڈاکی لگی نو صحابہ خوز منگن دے خلق نو اگا خوڑی روچت خلقو دا گئی سوچتا ما اتاسوے منگ بایو چی اگا فتنی کمی کمی دی شمارے کا یہ کل برازی کم کلی کی برازی پکم کسکی برازی صحابہ دا تپوس نہ دیکھڑے بنیر والا صحابہ ہوئی مل مخرج منہا یا رسول اللہ تا چی اوئی چی فتنی را روانی دی نو شک نشت دی چی را روانی دی رازی با پتی کیوں کار نشت دی چی رازی او کن رازی یقیناً رازی خوکارم پدی کے دے چے ددے فتنونا دا بچ کی دو ذریعہ بسنگوی بچ کو بتے نزان پسشی سنگ با بچ کی سمر عجیبہ سوچتے پکم طریقہ بزان بچ کو تا سے سڑے ہوئی چی سیلا برا روان دے کل برازی ما خام برازی ما سخوتن برازی پکم کوس برازی او بھائی دا نا بچ کو بزان سنگا مل مخرج منہا یا رسول اللہ زان بسنگ بچ کو واور دا پیغمبر دا خلے الفاظ تعریف قرآن سنائے قرآن تعارف قرآن بزبان صاحب قرآن دا قرآن تعریف واورا
زما پجبنا د صاحب قران محمد رسول اللہ پجبا من بسیو زمنگ الفاظ بسوی من بس تعارف کو د قران تعارف اورے نو د صاحب قران محمد رسول اللہ نواورا من خو ناقلین یو خل زمنگ خزیگی منگو انی کی محفل کو سوارتا ہوں انی کی محفل کو سوارتا ہوں چراغ میرا ہے رات ان کی انہی کی مطلب کی کہہ رہا ہوں زباں میری ہے بات ان کی نبی علیہ السلام وے کتاب اللہ دا فتنونا زوانانو مشرانو اور دا بچ کی دو ذریعہ سشے دے کتاب اللہ دا اللہ کتاب دے مخی واور سوئیں فیہ نبأ ما قبلکم و خبر ما بعدکم و حکم ما بینکم و هو الفصل لیس بالحضل من ترکہ من جبار قسمہ اللہ و من ابتغ الہدا فی غیره اضلہ اللہ عجیب الفاظ دی نبی علیہ السلام وئی دا قرآن پا ذریعہ با دا فتنوں نسنگ بچکیں گے فیہ نبأ ما قبلکم قرآن کے ستاسو نمخ کے خلق جی تیر شوی داغے حالات تی دیو کن دی دا منن کو دا نمنن کو انجام دا مومنانو انجام دا مشرکانو انجام دا انبیاؤ انبیاؤ مرگلو دا صلحاؤ انجام دا اولیاؤ دا ذکر کرے دے دا غید کامیاب رازو نے خود لی دی او چے کم قومون تباشوی دی دا غید حالات ذکر کری دی نو تا تے لار واضح حکڑا چے پدی روانی نو ٹک دا کپدی زی نو تبا کی گے نو فیہ نبأ ما قبلکم و خبر ما بعدکم ساسو نا رستو چکم حالات را روان دے قرآن اغم خود لی دی ساد مرگ تذکرے کرے دا تانا مرگ نہ پس دا قبر دا برزخ ذکر پکے دے دا میدان محشر ذکر پکے دے دا قیامت دا جنت دا جہنم ذکر پکشتا ہو کنشتا دے نو خبر ما بعدکم و حکم ما بینکم بنیر والا ستاسو فیصلی دی قرآن کی موجود دی ستاسو فیصلی دے قرآن کی موجود دی نبی علیہ السلام وی واورا چرے داو نہ گنے چے دا تقریر دے او بس یہ چسکاو لگا وزن گپ شپ تے نا هو الفصل اللہ اکبر هو الفصل دا قرآن فیصلہ کن کتاب دے سنگ کتاب دے او ایکنا فیصلہ کن کتاب دے دو ٹوک خبر قرآن کئی س شین شین غن غن نوئی صفا خبر کئی هو الفصل لیس بالحزل دس ٹوک ٹکالے مذاق اور غیر سنجیدہ خبر ندید قرآن واور من ترکہو من جبار کہو جابر را پاسے دلے دے نمنم قرآن سوئی چھے قرآن نمنم دائے پریخ ہے دے قسمہ اللہ کڈیر طاقتورو کڈیر زورورو کڈیر بادشاہ اللہ وی قسمہ اللہ نبی کریم اللہ ٹکڑی ٹکڑے کڑے دے سو ٹکڑے ٹکڑے شے دے انجام ڈیر غلط شے دے خواہ ومن ابتغ الہدا فی غیره اضلہ اللہ او چچا دا ویل دی چ مال قرآن نہ دے پکار زب ہدایت دا پلان کی زینا حاصل کم س ہاں مال ہدایت دا پر پلان کی کتاب پورا دے آغا زینب ہدایت حاصل کم نو نبی وی چاچے قرآن رد کو
او بلزے کی ہدایت لٹاؤ نو ازلہ اللہ دے اللہ گمراہ کڑے دے دے ہدایت چری مندلے بس خبر ڈیر نوک دوم رازم ختموں میں خا ازلہ اللہ نبی کریم مخی ہوئے واورے دا تعریف دا قرآن شان دا قرآن واورے نبی کریم ہوئی هو حبل اللہ المتین هو حبل اللہ المتین دا قرآن دا اللہ مضبوط رسے دا س رسے پڑے پیجنے کنا دا پڑے دے رسے دا خوکا چن دا المتین دیر مضبوط رسے دا ہاں ستا دلا سا خلاص دیشی خوش لے دلے دا ستا بدبختی دا چتے پریگ دی نو خلاص بشی خو چتے نپریگ دی نو دا شلیگی نا دا دا اللہ رسے دا او بلزے کے قرآن وی واتسمو بحبل اللہ جمیعا واتسمو بحبل اللہ جمیعا دا اللہ رسے راٹنگ کے اوئی نیوئے جختے راٹنگ کے ٹول جمیعا سر ملیان ملیان اونیوئے جی دادا ملاٹے کن دا جمیعا دادا اللہ رسے دا اللہ وی دا ٹول راٹنگ کئے ولا تفرقو او ٹکڑے ٹکڑے کی گئے قرآن راٹنگ کئے گڑ وڈ لارو باندھے مپ ٹکڑوں کے تقسیمیں گئے بس دی رسے لراش ہے دا آگا رسی دا زمان دا بنیر پختو نوارا دا اللہ حبیبوی ان آدھا القرآن سبب طرفه بید اللہ و طرفه بیدیکم وارا بیاب مال جواب سبحان اللہ سرارا کہے نبی کریم وی دا قرآن دا اللہ مضبوط رسے دا او کمر سے دا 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 اسمان نرازلند دا دے چت سر تڑل شوی دا نانا طرف ہو بید اللہ دا اللہ حبیبوی دا آغر سے دا چی دا دی یو سر دا اللہ پلاس کے دے او دیم سر استاسو لاس کے دے یو سر بید اللہ و طرف ہو بیدیکم دا خستا سلاس کی ماں ہوئی کنے اگر دے دی دنیا کی دی ملک پاکستان کی دی کی شک نشتے دے چی دا دی رسے یو سر دا اللہ پلاس کی دے بنیر والاو دی بنیر پکلی کسو کے اگر دے ورشے دی ملک اگر دے یو سر خود دے دا اللہ پلاس کے دے او دی دور کی چیز گور نو دیم سر چی دے دا پنج پیریانو پلاس کے دے ان دے آجزانو ملنگانو دا کتاب را پور تکڑے دے کن نور خو سو کوئی داد ختمونو کتاب دے سو کوئی داد دمونو کتاب دے سو کوئی داد تاویزونو کتاب دے سو کوئی داد ساختونو کتاب دے سو پیزمک قبضہ کئیں سو کی پسر کی دینو مقدمی پی گٹی یو داد آجزانو ڈالا دا چی دے دا قرآن را پور تکڑے دے دا بسم اللہ نے شروع کئے دا ونہ ناس پسینے رسوی سبحان اللہ دا سیدھو کنا دا اگر زیتا سماتا او خی چرتا درس کی گی او چی دا دے زین لری شنو بیا غوی چی دا درسونا چی دیا دا دور تفسیر وی دا دکانداری دا اگا تا بیا دا دکانداری کاری گی ماوی دا دکانداری دیر خدا حل ادلکم علی تجارت دا آغا کاروبار دے دا آغا دکانداری دا چپ دے کی تاوان نشت دے او
دا دے پریخے تا چے کما دکانداری شروع کرے دا دا غدا فما ربحت تجارتهم وما کانو محتدین نو دیل راش دارا ٹھنگ کئی رونو دا اللہ فضل و احسان دے زمون کورونو تا دے خلقو دا قرآن دا چغر رسول اللہ زچرتا دے او پختون پکور کے پیدا شیم زمنگ دے علاقے او ملگرے دے آغا وی زا آغا تا پختون نیم چھے دا آغا پا قبر کی ڈز ڈز نوی لکا دم را پا بادرائی لگیاو یعنی زمنگ غٹ بیدی نیو لکا دائی وی ماوی نا می خان صاحب سلی دل لیلا ندی دا موایا ام دا دی پختنو پا سیما کی دا دے قرآن دا آواز دا چگا کا لگی دلی دا پدی صدائی کے نو آغا دا مرکز دار القرآن پن پیر نا لگی دلی دا نو منگ دا رسی را ٹنگا کڑی دا او دا دی رنا چی دا کمزی نا منگ ترا رسی دلی دا منگ دا غزی سر بے وفائی نشو کولے عرض میں دا کو طرفه بید اللہ و طرفه بایدیکم دا صراط مستقیم دے نو نبی علیہ السلام ہوئی هو حبل اللہ المتین هو صراط المستقیم هو ذکر الحکیم دا قرآن دا حکمتنو نا ڈک ذکر دے دا سنا حکمتنو نا ڈک خلق وی دا حکمت او بصیرت نہ کار اغست غواڑ سنا حکمت نو ایک دا حکمت نہ کار اخلی انه لقران حکیم دا قران دا حکمتونو نہ ڈکتے یاسین والقران الحکیم قران دا حکمتونو نہ دے ڈک دے او کہ نہ دے اللہ حکیم دے نو دا حکیم خبریں دا حکمتونو نہ ڈکی وی کلام الحکیم لا یخلو عن الحکمت دا حکیم خبر دا حکمت نہ خالی نوی نو هو الذکر الحکیم دا دا حکمت نو ڈک ذکر دے قرآن ذکر دے او کنا دے دا ام ذکر دے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ دا ذکر دے خود دلتا چی ذکر ویلی شوی دی دا ایسا تویلی دی قرآن تویلی دی قرآن تا ذکر یواز نبی نا اللہم ویلی دی اللہ وی انا نحن نزلنا الذکر و انا له لحافظون انه لذکر لک و لقومک و سوف تسالون حبیبا دا قرآن استاد پارا ذکر دے استاد قوم دا پارا ذکر دے دا وے دا دین بل وے ذکر نشتا او دا آغا ذکر دے کم چے کم کا سدھے ذکر مصروف کو نبی کریم وی چے اللہ وی اغلا دا غوختن کو دا ذکر کا ان کو نبی زیات ورکو ما چے دتا دا دوا موقع منی بس قرآن دے قرآن دے قرآن دے قرآن دے وی دا دوا موقع تم نی دا تسبیحات و موقع ورتنی بس دے دا قرآن پوری خطے دے دا سے اللہ وی دل بے داغ غوختن کو نزیاد بہتر او افضل ورکو ما اغول پا غوختو ورکو ما دل بے بی غوختو دا طولو نغور ورکو ما ما تو اے کم علماء چے دا قرآن پور ان خطی دی اللہ ورلہ بی غوختو غور ورکی او کنو ورکی او اے کنو ورکی او کم چے دا دین شکی دلی دی کنا نو آغا بیاوی راوڑا راوڑا خیرات تے چنددا راوڑا خالی لاس تیر نشی سو غرزوا تو لو مری پا دغی چرمن یا غاز زکاتونا پا عشرونا پا سرسائے او بیا پا دغا گن بلا باندے اختی ولی ددے نلرے او چے پا دے پوری ان خلی اعطیتو افضل ما اعطی السائلین
د غوختون کو نه بارته الله وی زیات غره ورکو دا وعده دا صرف رونو یو چغه د ملک راپورته دا د قران په نوم دا یو عظیم تحریک شروع دی چې په دې دور کې د قران د دې عظیم تحریک یقینو کئ په دو کالو کې 4.5 لاکھ کیلومیټر سفر مې وکړو سو 4.5 لاکھ کیلومیټر سفر ما په دو کالو کې د پاکستان په ګټ ګټ کې وکړو د جاز د سفر نه علاوه خو چې چرته زم که په دشت کې ګورم که په بیابان کې ګورم که د غره په سوکه ګورم حیران شم چې وا شیخ القرآن وا د پنج پیر شیخ القرآن یو کس وی خپل دی پردی شیو پردی دی دشمنان شیو وا شیخ سوم رستا اخلاص ہو بیگا دش پی ما په چوگا کې خپل گاڑی ادرا و غنه شتلی ایو دری جی پان رانه مخ کی و رستو یو گینٹا مونگ دا جیپ سفر دا سے براو کو چی جیپ واپس را گئے زمان نمخ کی جیپ روانو اگا پشاشو او راغ زمان دا جیپ ہوا ما خوئے چی بس لاڑو او غصوں پزڑا کی سخت غصر آگلے ہو کم طالب علم چرانا ٹیم اگست اگا تمی ٹیلیفون ہوگا اگا تمی دا خدای بندہ زدی دا آغا زین راو کڑو لما دلتا خو دلتا خو انسانانو زی خدا نده دلتا بزا پیریانو تا تقریر کوما که بزا اوگن جنگل کی دی لیوگانو تا بے کوما ما توی بس غسکی گا ما خالی راشا پا لا یقینو کئے چه سنگا غردی سوکی تا شموا وقتم دشپی لسنیمی بجیوی چه لارم ما کاتا چه چر تا پوری زمان نظر رسی انسانان انسانان ناس سبحان اللہ مے منگ دا ماسپخین نہ ناس استا پہ انتظار زما غسترتیا ختم شوا ایودا سے جذبہ را کے پیدا شوا اگے تو میں بیا کینے نند تا قران وے مواو رہے نہ دا گھنٹے نہ چے ٹائم بر شزڑ میں نو میں نن بے رسو ما تر پشمنی زور تم برابر ہم خپ جذبہ اگے اگے مینی اگے محبت تو اگے کوشش پا وجہ اللہ پا ما یو اثر پری باسو کچھ اٹسنگ دا گینٹے نا ٹیم برشو جو باران شورو شو باران نور بس کا زو میں باران را باندے را ہمو کچھ دیر زان مسترے کوا نو عزیزانو دغر سکو تا دا آواز رسید لے دے چننم پا دے چگا چی دا جماعت شاہ تو توحید سنت پروگرام دے قرآن بیانی گی اگر کا سہرا دے او کدا سین پا غاڑ ہے او کدا ریاب دے او کدا غر پا سکا ہے ال تا سمندر راجمائی نن پا دے روز تاسو ورشے دا گبرال پا غا دشتو میرو کے پا غا زنگلو کے تاسو ورشے زما شیخ دا پنج پیر بالتن قرآن بیانے او تر حد دے نگاہ پور انسانان راجمائی زمان مقصد سدے دا دے قرآن آواز خورول یو وعدہ دا را سرہو کئی چی پا دی عظیم تحریک کی زمان سرم رست کوئے او کنا کوئے ملگرتیا کوئے کنا کوئے بے وفائی خوبا نا کوئے دادا وفا لار دا دادا سلار دا وفا دے کی تکلیف دے مشقت دے خوش شاعر وئی راہ وفا میں ہر سو کانٹے راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم راہ وفا میں ہر سو کانٹے دھوپ زیادہ سائے کم لیکن پھر بھی اس پر چلنے والے خوش ہی رہیں پشتائے کم سبحان اللہ غنی دی گرمی دی سختی دی چی بیاوم سو پدے روانے اگا چرخ پہ مانا شوے اگا پا خوشالو روان دے کوگے تگے دے خو مطمئن روان دے زندگی باقی ملاقات باقی آخر دعوت